مڱيرا کائڻ ۾ مزيدار ۽ ذائقيدار هوندا آهن. خاص طور تي سياري ۾ هنن کي کائڻ جو مزو ئي پنهنجو آهي. هنن ۾ اڻڳڻيا فائدا به آهن پر ڪجهه ڳالهين کان خبردار رهڻ به ضروري آهي. مڱيرن ۾ جيڪي اينٽي نيوٽرنٽس هوندا آهن اهي اهڙا مادا هوندا آهن جيڪي عام طور تي جسم ۾ غذائي شين جي جذب ٿيڻ وارو نظام خراب ڪن ٿا ۽ خوراڪ جي غذائيت کي گهٽائن ٿا. مڱيرن جي الرجي ڪڏهن ڪڏهن ايفلاٽوڪسن نالي زهريلي مادي جي پيداوار جو سبب بڻجي سگهي ٿي. ان جي نتيجي ۾ بک گهٽ لڳي ٿي ۽ اکين ۾ ڦڪاڻ ظاهر ٿي پوي ٿي، جڏهن ته جگر جي مسئلن واريون علامتون ظاهر ٿيڻ شروع ٿين ٿيون. مڱيرن جي الرجي امڪاني طور تي موتمار به ثابت ٿي سگهي ٿي. جن ماڻهن کي مڱيرن کان الرجي آهي، انهن کي هميشه پرهيز ڪرڻ جي صلاح ڏني ويندي آهي. هن موسم ۾ مڱيرا کائڻ جو سڀني کي شوق هوندو آهي، پر هن کي کائڻ بعد پاڻي پيئڻ کان پاسو ڪرڻ گهرجي. جيتوڻيڪ سائنسي طور تي اهو ثابت ناهي ٿيو پر مڱيرا کائي مٿان پاڻي پيئڻ سان کنگهه ۽ ڳلي ۾ خرابي ٿي سگهي ٿي. مڱيرا قدرتي طور تي خشڪ هوندا آهن ۽ هنن کي کائڻ کان پوء اڃ محسوس ٿيندي آهي. جڏهن ته مڱيرن ۾ جيڪو تيل موجود هوندو آهي اهو پاڻي پيئڻ سان ڳلي جي تڪليف کي جنم ڏئي سگهي ٿو. مڱيرا ڳلي ۾ سڻڀ جمع ڪري سگهن ٿا جنهن سان کنگهه ٿي سگهي ٿي. هوڏانهن اها ته سنت به آهي ته ڪنهن به کاڌي کان پوء پاڻي نه پيئڻ گهرجي، ڇو ته ان سان بدهضمي ۽ تيزابيت جو امڪان هوندو آهي. ان لاء 15 کان 20 منٽن تائين انتظار ڪرڻ ئي ڀلو آهي. ياد رهي ته احتياط علاج کان بهتر آهي.